እዚ ብሓልት መድረኽ ንሃገራዊ ዘተ ዝዳሎ ድምፂ ሬድዮ ኤርትራውያን እዩ። መድረኽ ንሃገራዊ ዘተ ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ህዝባዊ ምንቅስቃስ እዩ። መድረኽ ኣብ ኤርትራ ዘለዎ ምልካዊ ስርዓት ንምእላይ ኣብ ዝካየድ ቃልሲ መሳለ ጥሎጡ ኮይኑ ነቶም ኣብ ሓደ ዕላማ ዘለዉ ሓይልታት ኣብቲ ንኩላትና ዝጠምር ፖለቲካዊ ዕላማ ንምዕሳል ዝዓለመ ፖለቲካዊ ምንቅስቃስ እዩ። ድምፂ መድረኽ ወትሩ ቋንቋ ትግርኛ ሰሉስ፣ ሓሙስ፣ ዓርቢ፣ ቀዳም፣ ሰንበት ብቆጣፅሪ ኤርትራ ካብ ሰዓት 9 ምሸት ኣብ ሓፂር ማዕበል ብ15245 ኪሎሃርትስ ወይ ኣብ 19 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ኣብ ናይልሳት ን24 ሰዓታት ብ11678 ሜጋሃርትስ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ፍትሓውን ዴሞክራሲያውን ለውጥን ምርግጋጽ ናብ ኤርትራን መላእ ዓለምን ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዩ። ሰላምን ጥዕና ንዓኹም ይኹን ዝኽበርኩም ተኸታተልቲ መደባት ሬድዮ ድምፂ መድረኽ ከመይ ትቕንዩ ንሎም ሓሙስ እውን ዝተፈላለዩ መደባት ሒዝና ኣብ ሰዓትና ተረኺብና ኣለና። ንምክታልኩም ብክብርን ዓደምና ብመጀመርያ ምበር ዕለታዊ ዜና ክነቐድም እዚ ሬድዮ ድምፂ መድረኽ እዩ። ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ንብዝሕቶም ኣብ 12 ሰነ 2016 ኣብ ጾረናን ዝተኻየደ ኩናት ህይወቶም ዝበጀው ሰማዕታት ኣመልኪቱ ዝቐመጦ ዝርዝር ካብ ሓቂ ዝረሓቐ ምንባሩ ተረጋጊጹ። መበል 32 ስሩዕ ኣኼቡ ዘሰላስል ዘሎ ባይቶ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ ገበናት ኣንጻር ሰብኣውነት ይፍጸም ከም ዘሎ ዘነጽር ርኽበታት ንዘስፈረ ጸብጻብ መርማሪ ኮሚሽን ብ21 ሰነ ሰሚዑ። ሚኒስትሪ ምክልኻል ኤርትራ ምስ ኢትዮጵያ ተፈጢሩ ዘሎ ወተሃደራዊ ረጽሚ ነጺጎም ናብ ጎርባብቲ ሃገራት ብልዕል ቁጥሪ ክስደዱ ንዝምድቡ መንእስያት ንምግታእ ኣብ ዶባ ጽኑዕ ሓለዋ ክህሉ ኣዚዙሎ። ኣብ ሚኒስትሪ ምክልኻል ኣባል ክፍሊ ርክባ ዝኾነ ሜጀር ተኽላይ ፋሲል ብ17 ሰነ ካብ መንበር ገዝኡ ተመቕሑ ከም ዝተወስደ ተሓቢሩ። ሰላማዊ ህዝቢ ከሳእን ክብድልን ብመንግስቲ ኤርትራ ተመዚዙ ንነዊሕ እዋን ከገልግል ድሕሪ ምፅናሕ ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት 2016 ዝተኣስረ ኣባል ሃገራዊ ድሕነት ብሩለ እስማዒል ካብ ቤት ማእሰር ትምሊጡ ብመንገዲ ሱዳን ናብ ኢትዮጵያ ኣትዩሎ። ኣርእስታ ዜናኹም ክትከታተሉ ጸኒሕኩም ንዝርዝራቱ ቀጢሉ ስዕብ። ፕረዚደንት ኢሳያስ ብምኽንያት ክቡር ሃገራዊ ዝኽሪ 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኣብ ዝሃቦ ቃል ንብዝሕቶም ኣብ 12 ሰነ 2016 ኣብ ጾረናን ዝተኻየደ ኩናት ህይወቶም ዝበጀዎ ሰማዕታት ኣመልኪቱ ዘቐመጦ ዝርዝር ካብ ሓቂ ዝረሓቐ ምንባሩ ምንጭታትና ካብ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ምክልኻል ንዝረኸቦ ሓበሬታ ምርኩስ ብምግባር ኣረጋጊጾም። ብመሰረት ዝተረኽበ ሓበሬታ ኣብቲ ናይ ጾረና ውግእ ህይወቶም ናይ ዝበጀዎ ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ቁጥሪ 25 ከም ዝኾነ 30 ካልኦት ድማ ከቢድ ኣካላዊ መቕሰልቲ በፂሕዎም ኣብ መወከሲ ሆስፒታል ደቂ ኣምሓረ ሆስፒታል ሓሊበትን ኦሮታን ተዓቒቦም ብምህላዎም ቁጥሪ ሰማዕታት ክዛየድ ከም ዝኽእል እዩ ተገምጊሙ ዘሎ። ፍኹስ ዝበለ ኣካላዊ መጉዳእቲ ዝበፅሖም 148 ኣባላት ሓይልታት ምክልኻል እውን ኣብ ዝተፈላለዩ ወተሃደራውን ሆስፒታላት ሃገር ሕክምናዊ ረድኤት ይግበረሎም ከም ዘለዩ እቲ ሓበሬታ ዝጠቅስ። ፕረዚደንት ኢሳያስ ዝሃቡ ሓበሬታ ካብ ቃንዛን ካብ ስምዒት ናተይነትን ዝነቐለ ከም ዘይኮነ በቲ ንስለ መግለፂ ኢሉ ዝሃቦ ጉጉይ ሓበሬታ ክትርዳእ ከም ዝከኣል ዘመልከቱ ምንጭታት ድምፂ መድረኽ ንጹርን ኣብ ባይታ ዝወረደን ሰብኣዊ ሃስያ ክህብ ዘይምውሳኑ ኣብ ልዕሊ ዞም ሓደሽቲ ሰማዕታት ንዘለዎ ንዕቀት ዘመልክት ከም ዝኾነ የረድኡ። በቲ ኣብ ዶባ ተኸሲቱ ዘሎ ድረውን ናይ ሳልስቲ ግጭት ተራኢሉ ንኸይቅፅል ተሰጊኢሉ ዘሎ ወተሃድራዊ ወጥሪ ኣብ ክልቲኡ ወገን ተመዝጊቡ ዘሎ ሰብኣዊ ክሳራ ኣዝዩ ከቢድ ከም ዝኾነ እዩ ክግለፅ ጸኒሑ። መበል 32 ስሩዕ ኣኼቡ ዘሰላስል ዘሎ ባይቶ ሰብኣዊ መሰላት ውዱብ ሕብራት ሃገራት ኣብ ኤርትራ ገበናት ኣንጻር ሰብኣውነት ይፍጸም ከም ዘሎ ዘነጽር ርኽበታት ንዘስፈረ ጸምጻብ መርማሪ ኮሚሽን ብ21 ሰነ 2016 ሰሚዑ። ነቲ ጸብጻብ ናብቲ 47 ሃገራት ዝጥርንፍ ባይቶ ዘቕረበ ኣቦ መንበር መርማሪ ኮሚሽን ንሰብኣዊ ኩነታት ኣብ ኤርትራ ኣውስትራላያዊ ማይክ ሲሚስ ኣብ ኤርትራ ገበናት ኣንጻር ሰብኣውነት ይፍጽም ከም ዘሎ ሓቢሩ ፈጸምቲቶም ገበናት
ناب هاگراو بیت فرد جبن نجاتات کم رحو بکم شنو قریب نزول امامه عملات هاگراو تبایتو ود عجن زابه کتبالیو اتری رت اوی عزلو نت ابت ابت مرمار کمیشن دحرم اسمع از بزح قبل هاگرات تبایتو نت اب ایرترا جبنات انت ارسب آوناتی فت ام کم زول زحب رت ابت ابن فت ام تو نافرد خ قرب زت او امامن ات کمیشن دگیفن الله نت ابت ابت دگفن اب ایرترا سرتی زول قصتات کم زش آلن نیز جلت قبلات هاگراتن مستند تتقبض بدلوز تقاوم انكم اون كعد ابا ازمارت ان ابالات كنت اترن كلو بعد فززا ايديو بقاتو يمان قبر اب تمريحو اب تبايتو ان منقسي اتراز وكلو اغن زرتع موغوت اب كند مقرب رخبتو كمشن مسر زوحادون بولتيكاو دفئ زلوان زبل فحشون دفنون تقاوم ودحر مسمع زي حق ان تتقبض امر مارو كمشن بطوما بقرعاتن تقاودو بحبرات هاقرات ناي كتما جينيبات اكيبون نتسبت أبتا كوميشن زك أو مزنا بروحو داد دقفت منقسي إترا كمسكرايو فتينو منقسي إترا بتسأبي بربحاتات نزد قفوي إرتراويانن مس أواناور إرتراو شقر زخونة قربت نزيب اللوم إتبيان وقنات ملميلون بغنزب عاسيبون نتنا عسران حادن نايتا أو مؤسل فخم زكايدو زاقيد بحالو تسبت أبات ترقاقي تلو ابتی بیدن بتات احقرات علمنا زوکل بایت سبع مسلات کابدن به اروپا زخنا کم فرانسا زبلا حقرات اروپا حبرت کم اون نروین بریتانیا منگسی ارترا نایش حنت شعات میتین تیس عن شعات قوام کتکبر سبع مسلات نمحیاش کفت نز ارد متبا گساتات قوست بس مرمارو کمیشن مسفلیت الاخت و دوب حبرات حقرات نسبع کناتاتن کت حبابر کم زگبات ایسن نتی به مرمارو کمیشن زقربت ابت اب امامن کم زدگفو آرگاگیتن کاب دنب سمینن دوبوب آمریکان حبرات منگسات آمریکا کاب حلف ایرتراو تمکرات بگیسا نتی بمرمارو کمیشن زقربت ابت اب امامن کم تدگفت ایسا کوبانا بین زولاگن اتت اب امام اون پلیتیکا و دفیت کم زلاو بموقاس مس منگسی ایرترازت لزبل بقت آلک محدر تاوین الله کاب دنب آفریقا کم گانان بوتسوانا ز امسلا حجرات آفریقا نشحن شعات میتن تیس عن شعات قوام کتکبر بمتوح مس منگسی ایرترا زر رب کاتلن منگسی ایرترا کم افدگیتاتو نمرماریت کمیشن سکاروحن کتالبان کلوا جوبوتی ایتوپیان سومالن کنیان دما نتی بکمیشن ز اربت ابت اب امام اون کم زلوا دگیفن الوا بجبنات انت ارسب اونات ابا هجراو بيت فردي جبنياتات بزدل بريزيدنت عمر حسن البشير تمرح زلا ريبوبليك سودان دما نتصبصب امام مرمار كوميشن بوليتيكاو دفي زلون زيت انو يختبل برودو مخنات نتيغاتلا دحر ابال هجرات كم امنيستي انترناشنال هيومان رايت ووتش انترناشنال فلوشيب ان ووتش وومن فور انترناشنال بيس ايسترن هورن اوف افريكان قالوت نت مرمار كوميشن ابصبصب غبنات انت ارسب اونات كم زخونه اسفيروم زلو غسهتا سبع مسلات بحقي اب ايرترا سريتو مهلاوم زدغفو مغلطي ساتين هيبن اب تعلس ترخبو ايرتراوان تطابقتي سبع مسلاتون نتصبصب مرماريت كوميشن امامتاتن بمدغاف غبنانياتات اب قدم حق قربو علوم نزبل اتا كوميشن ز امموت امامه امعلبون خبط استبدل زيغاتات فتح نخرخبون بايتو سبع مسلات تاريخو حلف نتخسكم تلعب يوم رئيتون محتنتان ابالات هاجرات كالات تطابقت سبع مسلات مسقربه امودات وكلت منغسي ايترانات زقربلهم لوان محتنتان ملاش نخبلو بابو منبر تبايتو مستحبرو اتن منغسي ايترا وكيلو زقربه يمانه غبراب اتا اخيبا قدم مودو خافت دارس لزوطه ملاش نخب نفسو زيد دالون زي تقربن امباسادر تصفا ميكائيل قراتو اب حدغا وديو اب ازي تغاراج او مدر دحرم هلاخ منغسي ايترا حصلاتات كون تحلوو اب ايرترا غنا غزيفن زترا غسا سبع مسلات كمزيلي ارغاغتلكم كبل دوفن مغلطي هيبو اموداتا كاب ابال هاغرات بايتون زقربل حتوتا زملسه ابو منبر مرمار كوميشن اتو مايكس ميزيو ابتو بقدماي طبطابكم غبنات انصار سبع اونات كمستفصمن كمزي تفصمن ايفلتنا نيلكم نيركم حجخه كم يغيركم هنفليتكم نزبل حتو اوروبا حبرت كملسن كلو ات ابو منبر شو حبريت اطراح نكم نيرنا ابت دحرگن مسکول تک قدمن دیحنا زاکم نه حبریتان قدرت سرعت ندحری تملیشم نتخت آمن زت اگم زکافلونا اسکا تمکرو آم ممینان نفینان عطرینانینا اب ایرترا جبنات انت ارسب آونت کم استفت آم مدم دمتا بتح نیلو ایرترا تجمعتان ختم حیش رادیت کوه با ایگ بعدو تبلو نت بالحط خا آب من بر ما یکسیمز قبل الحزبان اتفت اما جسات انت قاریت اوه کدگفی جبایو
اتزوها بحاجزجن ابتزق بقى معالا خطوعلون نمنقستن سرروع عن زد قفت كالات كتانت بقوام تما ازيزا بقزقات حققت محادر يقبق قبل من لا شويبو حيالو خابتن تتقبت ابزد قفا يخونا تعقوبة زسمع ابال هاقرات بس منقستي اترازتا لزبن ككايد منقستي اتراخا نمرماريت كوميشن معت اوكارو حزبن نزقربا رئيتو كمي تقمقمو نزبل حتو كمل سنكالو اتقبو منبر ازو خمشن زي اوشت عسران حموشتان عمتات نستفت اومي قساتات عطنعين مرميرون ابتما دمدم تاه كامز باتح بمزغغار باتسرعة استبدل زيقاتات فتح خرخبون تخوينوم قبنناتات ابقد محقق قريبوم فردون بزق ابولو طرح كامزخونات ايسو اتبايتو بزتفت اما قبنات فتح زيت ابيه قدايات كامزلو ترديو نزحلف بدلن قبنن عشي ليلكا بزعبا تمدون زتان لزبن تراي مزراب اخول كامزا يكون اامينو بمرمارو كومشن قريبو نزول لأمامي ام تقبار حلاف انو تخسكم اتريرو تلعبيو دحرتي أبدوبات إيرتران إيتوبيان أنت إيزولة قزيف وتهدرا وكونتات منيسر مكل خال إيرتران نخقت الزخ الكوينات نتيغوم ناب قربة بتحقرات بلعلك وطرق سدادو نزم الدبو من إسيات نمكتا أبدوبات أنا حلوة كهلو زئزز حدش ممرحي أما حلاليفو بزما سرات أبدوب سودان أبزك أربع بيت كتماتاتن عدتاتن زأتو مسمارات أبتحتت أنا حلوة كأتو سرحن دوابيلن زت أنحاء ناي تفتش نقطاتات كبرابرا بفلي أمس مرات بارونتو تسنين حقازن زترر حلوة تفتشن كهلو تأزاز تمحلالي فلو كان مجمار ورحسنا نايز عام الدرو أستاد 400 سوسان أبقع زوب زحزو منك أساس ورقات منيسترا مكل خالتة أرت إيرام أمس مر حقاز كاب أوتو بساتن مكاينات دورت كا 5 أسرو دحرستا قبرا متسرايز بوزحو كاب أوتو منام معسكر حشفرين بيت ماسر تعاد أبيتون كمستوسلو كفلت تخيلو لو كاب أحدو تاتو مارحي أم زيت أنحمو زاقيت بزيك أروت قفاتا تتحيزو منا بيت مأسر تعاد أبيتو زيت افتقف زلو أبالات هاقراو أقول قلوت كم أون بزي مدنو غاي ننب أحدو تاتو منا يمسدات مسرح تجمير خمزلو من جتاتنا حبيرو مالو أمونغو إيرتران إتوبيان أنت ألالي زولو حد شكينات بهزبتات كلتين هاقرات بحافشا أوشت هاقر كاب زركب إيرتران من إسايد ما بفلاي كأبالنات كم زيه الوايو زقلا زلو منيسر مكل خال أبال كفل ركباز نبري ميجير تغلاي فاسي ليفان بعصر شوعة سنة بساعتات ناين قوة مالت شدشتن سلاسان برد بزعات أو أبالات أدتا كام من برغوزو تموحي كامستوسته وكيل دمت مدرا كاب كتماس مرحب بيرو بمسارات حبريتات وكيل اتخبابي تابا كابزر كام من برغوزو ميجير تويتا لاند كروزر أبزعينة تاميكينا تتعينو زاقيت نابزي تنت ربوتا خمستوسته بزيكازي بعالت بيتو ألماز قرماين من أصحافتو ميكال فاسيلين ديحيروم أبساعتات أقامش بستلاقو كالوت أبالات اتتاتو موحين كمستوسته كفلت تخايلو لو نتأنق مأسار تيميجر أبالا سدرابيتن بزملكت زاقي ستراقاقت أناقر كامزيال زملكت أوكينا منبر قوزو سيبيلاو كدام بستخورن أبالا تأتاي حلو بمهلاوغنا إتقود داي كبير زبالة خايكوان خامزي ترف قمتات هيبلو بعصر شمون تسنون أب كبابي هادومو نايدك أم حارز مؤماتهم بتعناون أكلون دخامات أب قوزهم كتون حس تمدبلون تغلى سنبتار أيان سمون وديت إلان استبالو كلتا تقادلتي سبيلاو كدام استخدنا أبالات أتتاتو موئحهم كملمو نابزيتنا تربوتات وسيدوم هلاوم من جتاتنا كابزوا دوبو بحبيرو مالو منقسي إطراء أهقراون زباون تأتتات بفلاي دما مس قربابت هقرات أب كجيت أبزيز مدول الأوان تأنكت حتى تنزيب اللوم مأسرتي أب لعل برقه زيقاتات أبلا سراويتن بزحايا لك تقبر كم زر أيو زقل أزلو نايمو داتا زينا سلامو حزب كسا انك بدلن بمنقسي ارترا تمزيزو ننوح اوان كقلقل دحر متنح ابزحلفو الحقوم بكلتشحن عصر شدشتن زتا اسر ابال هقرا ودحنات برول اسماعيل كابيت ماسر تمليتو بمنقد السودان ناب ايتوبيا خمزاتو تفليتو برول اسماعيل نتها سبات بتملكتالي وين تام اسار مسقاي بحصوت اوك امكان سقاي احليف كامهاب ابزا امسولو تقبارات نوح زوافر سبكوينو أنقب زيتنا تقرى مهنيات أب مفرقور حقومبات بأبالات أتتا كان منبر قوز أتماق حيز توسدن أبتي بأزازي إياسو المدوم زم حدر بيت مأسرتي نلعي لحد ورحة تأسيرو زت أنحنيو أزازت بيت مأسرتي إياسو المدوم نايتز سعب قداي تحطات النت كمزوست تغيرو أبتحتك أيد آتيو خمزلون كفلت أتخايدو لو
ብሩለ እስማኤል ምስ ሜጀር ጀነራል ተኽላይ ክፍላይ ማንጆስ ጥቡቅ ርክብ ዝነበሮም ኣብ መርበብ መሸጣ ኤርትራውያን ናብ ሲናይ ድማ ልዑል ኢድ ወኒኑ ዝነበረ ከም ዝኾነ ዝሓበሩ ምንጭታትና እቲ ገበነኛ ንኸምልጥ ሜጀር ጀነራል ተኽላይ ክፍላይ ማንጆስ ልዑል ኣስተዋፅኦ ከም ዝገበረ ብብዙሓት ወገናት ይግለጽ ከም ዘሎ ኣረድዮም ብሩለ እስማኤል ኣብ ከተማ ተሰነይ ከባቢኣን ክሳብ 14 ጉልሳ ከምኡን ማዓስከር እንዳተንቀሳቀሰ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ቀጻሊ በደላት ክፍፅም ንገንዘብን ንብረትን ናይ ዝኣሰሮም ዜጋታት ዘሪፉ ከይኣክል ድማ ካብቶም ባዕሉ ዝኣሰሮም ዜጋታት ተወሳኺ ገንዘብ እንዳተቐበለ ባዕሉ ክፈትሖም ዝፀንሐ ዘይሓላፍነታዊ ውልቀ ሰብ እዩ ብሩለ እስማኤል ስድራ ቤቱ ኣብ ከሰላ ይቕመጡ ስለ ዝነበሩ ካብ ማእሰርቲ ድሕሪ ምምላጡ ፈለማ ከሰላ ብምእታው ንስድራ ቤቱ ሒዙ ገዳርፍ ኣብ ዝርከብ ቆንስል መንግስቲ ኢትዮጵያ ዕቑባ ድሕሪ ምሕታት እዩ ብቐጥታ ንኢትዮጵያ ተላኢኹ ዘሎ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ በደላዝ ንዝፍፅሙ ዘዋፍሮም ውልቀ ሰባት ኣገልግሎቶም ምስኣከሉ ብተበግሶኦም ህዝቢ ከሳቀዩ ዝፀንሑ ወገናት ኣምሲሉ ብምቕራብ ተሓላቂ ህዝቢ ከምስል ከም ዝኣስሮም ድሕሪ ድማ ብ4 ሰዓትን ኣደናገርቲ ሜላታት ካብ ሃገር ክወፁ ከም ዝገብር ዝሓበሩ ምንጭታትና ናይ ብሩለ እስማኤል ጉዳይ ካብዚ ክውንነት እዚ ዝርሐቅ ከም ዘይኮነ የገንዝቡ ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ዜናታትና ኣብዚ ዛዚምና ኣሎና መስመር ናብ ዝስዕብ መደብ ከሰጋግረኩም Dahai haba, dahai haba, speak of Geneva. Dahai habi, dahai habi, esel thunderbi. Dahai haba, speak of Geneva. Dahai habi, esel thunderbi. Yakil, yakil hakal wa chafa ma asati. Yakil zay mukhmin dinar ma asati. ياكل برغدا سهره طلاليك متحتي ياكل جمره يطم ناسه تاوندي ياكل دلتنا سلام يفتحي وباقنا اها اها دليتنا اننا وانت مرت باقنا عدنا اها اها دليتنا في نوز دبنا تسبانا قوامتنا اها اها دليتنا مزمور نحارنت نزمر علينا اها اها دليت زكينا نزي نبرن مسوات تشجنا اياي نزي نبرن مسوات تعوعرم عري نزي نبرن معتراز وقيقة وقعزر فويتون ولاديتي نزي نبرن نتعرم حيل مريك أتصدح لفلو هزبي نزي نبرن صانا زيكتتن صانا زيكتتن بجوكم زموتن صانا زي وعالين صانا زي وعالين كيف بقلو التقالين يبقى العصو واي وايتا يبقى حزن تحلتا يبقى حسر المكرنا يبقى حق قلبو عندنا وابد كان يخفر لك حجنا علمنا نقرنا Have you forgotten us? Do you not know these old days of our loved ones? It's our journey, children are starving. ዝኸበርኩምን ዝኸበርክንን ሰማዕትና ቀፂልና እነቕርቦ ፅሑፍ ጉዕዞ ጀኔባ ንምንታይ ዕላማ ኣብ ዝብል ኣርእስቲ ተኸታታሊ መደብና ሓው ጣዕመ በርሀ ንኢኽልና ኣሎ ቀፂልና ክነስዕ ወይና ምክትታልኩም ኣይተቋርፁ ንሳና ዘይዋዓለ ንሳና ዘይዋዓለ ይቕብሉ ተቓለ የብቂ ልቕሶ ዋይ ዋይታ የብቂ ሓዘን ትሕልታ የብቂ ሓሳረ መከርና የብቂ ሕጊ ኣልቦ ዕንደና ዋጋ ድካን ይኽፍረን ሕጅን ዓለምና ንገርና ጉዕዞ ጀኔባ ንምንታይ ዕላማ ህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ኤውሮጳ ዝነብሩ ብኣሽሓ ዝቕፅሩ መንእስያት ከምኡውን ቁፅሮም ውሑር ዘይኮነ ሰባት ካብ ሰሜን ኣሜሪካ ኣብ ዕለት 23 ሰነ ዝካየድ ሰላማዊ ሰልፊ ንምስታፍ ናብ ጀኔባ ስዊዘርላንድ ይጓርት ኣለዉ ዝኾነት ይኹን ብህግደፋውያን ኣብ ህዝቢ ኤርትራ ንዝወርዝ ዘሎ ግፍዒ ጭኮና ማእሰርትን መቕተልትን ንብትታንን ዕንወት ግህሰ ሰብኣዊ መሰላት ዝቃወም ምንቅስቃስ ኩሉ ንውድቀት ህግደፍ ሓገዝ እዩ ይኹን እምበር ኣብ ደገ ዝግበር ሰላማዊ ሰልፍታት በይኑ እኹልን ንሽግር ኤርትራውያን ፍታሕ ከምፅ ይኽእል እዩ ምባል ግን ዝከኣል ኣይመስለንን እዚ ኩሉ ኩርናዓት ዓለም ንሪኦ ዘለና ኣንጻር ምልክ ዝግበር ምንቅስቃሳት ብዝተወደበን ብጡርኑፍ ዝካየድ ነይሩ እንተዝኸውን ቅድሚ ገለ ዓመታት ህግደፍ ኣብ ናይ ታሪክ ጉሓፍ ኣትዮም ኣብ ህንፀትን ምዕባልን ሃገር ተዋፊርና ምሃለና ይህን ምህን ስለ ዝጎደለ ውዳቤ ካባና ስለ ዝረሓቐ
تبلات ان عيد عمن نزبل طبيات لازم عبلنا سمعي تنبر اب امنت كنا برب زي مفقادنا انه شقرنا معلته معلتنا تمتقت عسبز كله معلته واشعات يوت نخفل علنا قعزو جنيبا نمنتي علاما بيت صحفت ودوب حبرات هاجرات شقرنا خريقه تجمره من اسي ايرترا نت زي كالز مسل زنبره قعزو سهارا قعزو سيناي قعزو ماكلاي بحر سانت اوخ سقر مجمره ابياتي كريستيانات غاب ايرترا خعصوا مجمره مرحتن كايدو مجمرو مرحت بوليتيكا ايرترا بزي فردم استاسرو بحافشا مرحت سرعات ايرترا كاب حق وطائي كفللو مجمرو عالم اقل وقت قبر جميره نسرعات إسياس مع قبن كنانين كاب زجمره وحد عامتات يتقطرن ابز بي ايرترا زمت لو طقن كساب حج يلبون حجونا عالم نحنا سلازبلنا زي كونس إسياس بعلو قبل على كل وجن بزوردو زلو قصت ودست تتعيز التلا يخون بار حجون شجر حزب اطراف التحزم تصايك هونني استوعل حجون شجر حزب اطراف فتح بقاس حزب اطراف طرايو كم تقابل على زقاسكو زخون انت ارملك زكبر من قصاص نود قطو حغازي يخون بار عندو خين مودق كم زي كون فلطيو انت هيدا ايوت مفتحي بناتي رديت اتقندن وسانن نهزب ايرتراف التحكم تزخن نايم ايرو نطبي توديب كان تطنيف كاز غبر قال سترايو بحال منجدتات لوط منصا نخل نيرنا انت نخون سرعه اسياس كسحجي نصنحن اب عالم بزي ودابي زكايل قال سمعواتو املك تحطو زوتيو بسنا فلطتون مرحن تمرحن زي بلو قال سخعوات اكلنيو لما من اسي ايرترا كايدو زحلن زولو قالسي فنو زي ودوب اقباب قالسيو بحق انهزب ايرترا زحل سب اتحساسبو ام عراريو ام فوتونا ودابت يبو ما ازن قالسو غقيس يقبا سلمتاي تاونت من اسياتن سرعات هقدافن ودابة زفرحوا ودابن تايو ودابة مالت نفولي علامات هتقرمي فزنات افقرص مريحنا زلوو بموكل أقباب تأزاز النهابن إنا تقبلن زقعز نايمك ألسي أقبابيو ودابة بموكل أب تأزاز مهابن مقبلن زنطفو بمخانو لحقتها مأزيزو خي زيدا لسب نودابة كم قرنا ساحيتانو يزفرحو مبزحت أمن أسيات إيرتراس لمن تايم كودب زيدا ليو أبز حلفة عمتات أبستفالي قزية توديو بزبل مالأختين من أسي إيرترا مقرابن ززكاريو يخونن بار تقوعي سميع مستور دوبون كابل ببن متقلاس بمحلان زوصون من نسيات قن عزيون وحد آل بقات أبع تزوء طريوم نمن تايكم يخون تبدي لان زبل سب نعاتت أغنفنا نزع عمات انك آلسون انت بالكايو نخي ودب ندحري زهاد مولو مخنياتك انتايو نخي ودب كأمشاد ديحان كيلو نم ببزحوخة انتايو نزبل حطوتات مملاس قد خونيو قدامي كودب زي مدلايو تأزاز كخبر زي مدلايو كلاي كودب زي مدلايو حالة فنات كسكام سلا زي دليو سالساي كودب زي مدلايو مسوات النات كخفل مالت ناي جيزي ناي جنزب كمون ناي هيوت مسوات النات كخفل زي مدلايو سلا زيزوام نخي ودبو مسمز زفاتو كابو حاليفون ودبي هزبي النابلو أبايتا زيالهم مالأختتا زم حلال فوزلو سبات أتحساس باخهم كأيرون بلوم هزبي ودب كوينو أي فلت أني مهنياتو ودب نحادفو لي علامة زقوم متقرنا في حقتات عن كتقات زلو كرت بمخانو هزبنا زخم مال أي كأليني كاب نخي تودبو زيالهم مالأختتا تزم حلالف توديبكم عمر قفعات انت تحت أرد أي محشن بسنك زي مودابكمن اب اتعملوا ودب تسليفكم اجامكم زي ببركاتكم ديكونن عمر هكدفتنا وحزلو اب هاقري وطعلو نزبل كلو اتم افتحي عمت عمت ابزقبر سلامة والسلفتات مستفاي كونن اتم السحجون بوشت ام بدقان توديبكا نهكدف ما باتيو هكدف نودابة هزبي اترازه فرحالو مغنيات قداماي هزبن تتوديبو نموقحف هكدف دوزو بلحايلس لازي هلو كالاي ودب حيلو بمخانو هقدف دمان هزبي ارترا حيال كوينو كر اي وصل زي دليو سالساي هزبن تتوديبو عدم هقدف ازوي سلازحات ار
نجر مستم ميو كم تتمنن سب نمجم مرتاقت نقص قوانو فخلو كلتي اوم ننب انفوتهم زهرمو ودابز بالحسابون نهزبي إلتران هكدفن ننب انفوتهم كهدموم نريئن لنا هزبي إلترا حالفنت نخيسكم هكدف دم ما هزبي إلتران تتوديون تتقنفون نمور داتا هكدف مجمور تقسل زغونا اتملسي نتقريو حالية هزبن هاقرن إلترا زلو سب توديبو اجامو ببركات رايو اب إلترا لو تخمت ازغل سلام هاقري إلترا سلام هزبي إلترا زدلن زمن ننسب كابتن يتوجه اب تقبار كوافرن اجامو خبركتن يحتى تعلو هزبي إلترا نايمد حان سراح كجمرا لزق باقيزي ازيو نوح زخدا كانتخونا حجون كيزي اللو هاقر نايمد حان سراح كسع زخونا هاقرون ولودتا تتقتل سلا زخونا بسمتنانا نمدحان قيزيين توسدلنا ندكنان نقاتقالي ولودتاتنا نقن بايتا انت افنا لومكن كيدالنا ولك امالخنا تاب إسياس كابك عالو حج انهان تا إرترا معبلتن جميوكراس ساوتن إرترا انخد كنولنا كاب حج بودبا قباب تقاليسنا اقرنات كلالا انت زيكونا لومو ولك امالخنا تنت زي تقاليو عدل هاقرنان هزبن إرترا كاب عدل هزب سيمين كوريا زغف زيكونولو انتهي مرقاقة تقولونا عواتنا سالوت اون سلامو سلفي جينيبا املاخني ارتران هزباني بارخ طعامة بره دهي هبا دهي هبا سبيك اوف جينيبا دهي هبي دهي هبي حسن الخنبي دهي هبا دهي هبا سبيك اوف جينيبا دهي هبي دهي هبي ياكل ياكل حق الوجه شفا مع ستي ياكل زي محمود فينا محزتي ياكل برغدا ساره طلاليك مطحتي ياكل جنبه هيك مناسي تعاوني ياكل دلتنا سلام يفتحي وباقينا اها اها دليتنا اننا وانت مرت باقينا عدنا اها اها دليتنا نوز دبنا تسبانا قوامتنا اها اها دلين تزكينا مزمور نحارنا تنزمر علينا اها اها دلين تزكينا نزي نبرن مسوات تشجقنا اياي نزي نبرن مسوات تعوى عرم عري نزي نبرن معتبا زقيقا وكازرين فويتون ولاديكي نزي نبرن نتعرم حير مريك اتصدح لفلو هزبي نزينا برن صانا زي كتتن صانا زي كتتن بجوكم زيوتن صانا زي وعالين صانا زي وعالين كيف بقلو التعالين يبقى العصوة يوايتا يبقى حزن تهلتا يبقى حسر مكرنا يبقى حق عروع عندنا وابد كان يخفر لك حجنا عالمنا نقرنا حجنا عالمنا نقرنا سلام زخبركم سمعت ريدي مدرخ تطبقي سبعوي مسالات اتو صالح نوس وناوي طبطب مرماري كوميشن كومون مصاي معبلاتاتنا ملكيتو بانجليزيان زكايرو قال محتت كم زلوو بتغرينيا بموتركم حزناركم قريبنا لنا مو كتكاتاتو لنا عدن اوكي جود مورنينج صالح نوس I just wanted to first start with saying thank you for taking the time to answer some questions this morning. Salam, zakhbarka yanus. Kam tahallaqan tanqasaqasin sab'u masalatkum mukhan kamatan. Ma'tawina btaqan zahbana zakhun hattuha albalka. Kam zifillat. Marmari commission sab'u kunata tabi'irtra. Shumwan tasanekl tashan 16 tan kalay tsabtsabu tsiyllo.
እቲ ኮሚሽን ከዓ ቅድሚ ሓደ ዓመት እውን ኣብ ኤርትራ ገዚፍን ዝተረቐቐን ገሰ ሰብኦ መሰላት ይፍፀም ከም ዘሎ ዝሕብር ፀብጻብ ኣውፅኡ ምንበሩ ይዝከር። ድሕሪ ፀብጻብ እቶም ተፈፂሞም ዝበሃሉ ዘለዉ ገሰታት ምስ ገበናት ኣንጻር ሰብኣውነት ቅርበት ኣለዎም ድ የብሎምን ክፅናዕ ድማ ቅፅ ዕማም ገደብ ስራሕን እቲ ኮሚሽን ንሓደ ዓመት ወሳኽ ተገይሩሉ ዝያዳ ንምብራህ ኣየኖት ዓይነት ገሰታት ሰብኦ መሰላት እዮም ገበናት ኣንጻር ሰብኣውነት ዝበሃሉ ወይ እውን ሓደ ገሰት ኣብ ሓደ ዓይነት ሰብኦ መሰል መዓስዩ ናብ ገበን ኣንጻር ሰብኣውነት ዝዓርግ ብሓፂሩ ሕጋዊ መለክዕ ወይ መስፈሪ ገበናት ኣንጻር ሰብኣውነት እንታይ Good morning, and thank you for having me. I should preface by saying I'm not a lawyer, and my understanding of what I'm going to say is no more than a close reading and following this yaganyelay gebenat antsar sabawnet lukun kunotun abti ibrom statue rutswa abgumbat shinchatin tsan shomonten zqome sunud simmezmukose ez senet dobawi kunyat ertran etopian abz jemorollu temesesali gize istaqemete simuuni telqit rwanda msaabe yifellimu ምክንያት ሓደ ዲ ጎዝላቢያ ተደፊኡ ከዓ ኩን ኮይኑ ይሰነድ ማእከል ዕላምኡ ድማ ኣብ ልዕሊ በርጌስ ዜጋታት ብዝኾነ ይኹን ወገን ዝወረድ ገዚፍ በደል ንምግታእ ዝብል ቅትለት ቅንፀላ ባርነት ማእሰርቲ ብዘይድሌት ምስጓግ ምኽላእ ሲቪላዊ ናፅነታት ፆታውን ኣካላውን ዓመፅ ምፅናቱ ፍሉይ ኣካል ሕብረተሰብ ወይ ጉጅለ ጉዱድ ምስዋር ከም ኣፓርታይ ዝኣመሰለ ኣፈላላይ ከምኡውን ምዞም በደላት ዝመሰሉ ካልኦት ስጉምታት ብኣፍልጡ ሓደ ወገን ክፍፀሙ ከለዉ ገበናት ኣንጻር ሰብኣውነት ከም ዝኾኑ እዩ ሰነድ ዝነግር እቶም በደላት ብግዝፍን ርቀትን እሞ ከዓ ብኣፍልጦ ናይ ትበዳሊ ወይ ፈፃሚ ወገን ክትገብሩ ከለዉ ገበናት ኣንጻር ሰብኣውነት እዮም ማለት እዩ። ስለዚ እዞም ዝተጠቕሱ በደላት ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ድዮም ተፈፂሞም ብሰፊሕን ሜላውን መንገዲ ድዮም ከተፈፂሞም ብኣፍልጦን ውሳነን መንግስቲ ወይ ጉጅለ ድዮም ከተፈፂሞም ዝብሉ ሕቶታት ካብ ማእከሎት መለክዕ ገበናት ኣንጻር ሰብኣውነት ጌርካ ዝረአ ኣራይ ስለዚ እቲ ኮሚሽን ኣብ ቀዳማይ ፀብፀቡ ኣብ ኤርትራ ይፍፀሙ ከም ዘለዎ ኣነፂርዎም ዝነበረ ገሰታት ኣብዝ ካልኣይ ፀብፀቡ ገበናት ኣንጻር ሰብኣውነት ከም ዝኾኑ እዩ ጠቂሱ ዘሎ ማለት ድ ብርግፅ ከምኡ እዩ መርማሪ ኮሚሽን ኣቐሚጥዎ ዘሎ እዋናዊ ረክበት ትርጉሙ ብከመይ ክግለፅ ይኽእል እቲ ፀብጻብ ከም ክሲ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ድ ክረአ ወይስ ከም ፍርድን ግምግማን ብሓፂሩ እዚ ኮሚሽን ኣብ ፀብጻቡ ኣስፊርዎም ዘሎ ነጥብታት ብከመይ ይትርጉሙ ኣብዚ ክንፅር ዘለዎ ሓደ ሓቂ መርማሪ ኮሚሽን መርመርቲ ውፊሩ ካብ መሰኻኽር ብዝኣከቦ ፈላ መረክበት ተደጊፉ ብዛዕባ እቲ ኣብ ኤርትራ ዝፍፀም ዘሎ ግበናት ናይ ብሓቂ ይፍፀም ከም ዘሎ ዘረድእ ረክበቱ ናብ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድ ሕብራት ሃገራትን ማሕበረሰብ ዓለምን ይቐርብ እሞ እቶም ኣካላት ድማ ነቲ ረክበት ገምጊሞም ፈፀምቲ ነተቂሶም ዘሎ ግስታት ናብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ንምርሖም ይፈቅድ ማለት ይኸውን። And how would you describe the response from the Eritrean government? The Eritrean government has been working with the Marmari Commission. The Eritrean government has been working with the Eritrean government. What card, if any, does the Eritrean government have? The Eritrean government has been working with the Eritrean government. The Eritrean government's first reaction is to say that መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊኡን ዝግበር ዝኾነ ይኹን ዓይነት መርመራን ረክበቱን ክነፅዎ ከም ዝኾነ ርዲ ካልኣይ ግዜን ዝወፅእ ዘሎ ፀብጻብ መርማሪት ኮሚሽን ሻቦ ክነፅጎን ነቲ ፀብጻብ ንምዳቁ ሜላታት ሃሰው ክብል ከም ዝኾነን እውን ርጉፅ እዩ። ምልኩት ወይ ስፔሲክስ ምፅራይ ኣብ ልዕሊ ጉጉይ ከይዲ ገለ ሃገራት ጥራይ ክካየድ ጉቡእ እኳ እንተዘይኮነ ኩለን ሃገራት ዝሓየላ ይኹና ዝደኸማ ፈትየን ድን ፀሊአን ብኣድማሳዊ ፔሪዶዊ ገምጋም ክቅየዳ ጉቡእ እዩ። ስለዝኾነ በዚ ቀይዲ እዚ ዝስራዕ ኣለን ገምጋምን እቲ ገምጋም ዘስክሮም ነጥብታትን ከምኡውን ምሕፅንታታት ንገለ ክቕበሎኦ ንገለ ክነፅግኦ ናተንግደ ይኸውን። መንግስቲ ኤርትራ ረሲዕዎ ወይ እውን ክርስዖ መሪፁ ዘሎ ሓደ ሓቂ እዩ። ንሱ ከዓ ምቋም መርማሪ ኮሚሽን ይኹን ፍሉይ ትልእኽቲ ንኩነታት ሰብኦ መሰላት ኣብ ኤርትራ ውፅኢት ናይቲ ባይቶ ሰብኣዊ መሰላት ውድ ሕብረት ሃገራት ብጉጉይ ኣካይዳታት መንግስቲ ኤርትራ ዘማዕበሎ ዘይዕጉብነት ምኳን እዩ። እቲ ባይቶ
መንግስቲ ኤርትራ ብመንገዲ ኣድማስያዊ ፒሪድያዊ ገምጋም ተመሪሑ ኣብ እተሓዘ ሰብኦ መሰላት ብንኡስ ስጉም እውን ይኹን ፅገናታት ከመሓድር ካብ 2003 ኣትሒዙ ክፅበዮ ፀኒሕ እዩ። እቲ ትፅቢት ስለ ዘይተዓወተ ግና እቲ ባይቶ ፍሉይ ልኡክ ንኩነታት ሰብኦ መሰላት ኣብ ኤርትራ ክቆውም እሞ መፅናዕቲ ተፍሊተ ኣካል ብዝድርኾ መሰረት መርማሪ ኮሚሽን ክቆውም ግቡእ ድዩ ኣይግቡእን ናብ ዝብል ውሳኔ ክመፅእ መሪፁ። ብከምኡ ተኸይዱ ከዓ መርማሪ ኮሚሽን ከም ዝቆም ኮይኑ መንግስቲ ኤርትራ ብመንገዲ ሚኒስትሪ ዜንኡ ብመርማሪ ኮሚሽን ወፂኡን ዘሎ ካልኣይ ፀብፃብ መሰረት ከምዘይብሉን እቲ ኮሚሽን ንፀብፃቡ ጋዜጣ ዋዕላ ክሂበሉን ክታረክ ርኢና ኣለና። ንጉዳይ ሓንቲ ሃገር ከፅናእ ዝተመርፀ መርማሪ ኮሚሽን ግን ከምኡ እዩ ዝገብር። ንኣብነት ንከም ሰሜን ኮርያ፣ ሶርያ ከምኡውን ርእሰ ምምሕዳር ፍልስጤም ክከታተሉ ዝተመዘዙ ኮሚሽናት ምርመራ ረክበቶም ብመንገዲ ጋዜጣ ዋዕላ ክፅብፅቡ ኢና ርኢና። መንግስቲ ኤርትራ ግን ትርኹ ከምዘይተዓወት ምስ ፈለጠ ኣብዚ እዋን እዚ ሓላፊ ፖለቲካውን ውድባውን ጉዳያት ግደፍ ንዘለዎ ኣቶ የማነ ገብረኣብ ናብ ጀኔቫ ሊኢኹ ንምጉድ ዝነቐለ ጋዜጣ ዋዕላ ኣካይዱ። ብመሰረቱ ኣቶ የማነ መንግስታዊ በዓል ስልጣን ዘይኮነ ላዕለዋይ ኣባል ናይ ሓደ ሰልፊ ከምኡ ክኸውን ኣይነበሮን። በቲ ኮይኑ በቲ ግና ኣቶ የማነ ዘቕርቦ ምጉት መንግስቲ ኤርትራ ዝሕግዝ ኣይነበረን። በንፃሩ እቲ መንግስቲ ክሳዕ ክንደይ በቲ እዋናዊ ፀብፃብ ተረብሹ ከም ዘሎ ይንፀባርዮ። ኣቶ የማነ ገብረኣብ ብዛዕባ መጠን ፆታዊ ዓመፅ ተሓቲቱ ኣብ ኤርትራ ካብ እዋን ናፅነት ተመዝጊቡ ዝበሃል ፍፃሜታት ፆታዊ ዓመፅ ካብ ፀብዕቲ ክልቲ እዳዊ ማለት ካብ 10 ዝውሕድ ምኳኑን ኣብ ኤርትራ ንፆታዊ ዓመፅ ዝፈቅድ ባህሊ ከምዘየለኒ ከረዲ ፈትዩ። ኣቶ የማነ ብዛዕባ ዘይቅድመ ኩነታዊ ብረታዊ ስጉምቲ ኣብ ልዕሊ ንፁሃን ዜጋታት ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ እውን ኣብ ኤርትራ ሓንሳብ እውን ይኹን እቲ ስጉምቲ እቲ ከምዘይተፈፀመ ይሓቢሩ። ብዛዕባ ፖለቲካውያን ጋዜጠኛታትን እሱራትን ምስተላዕሊ ከዓ ዝተፈላለየ ማግኒት ምቕራብ ካብቲ ርእስቲ ካሃድምን ነቲ ርእስቲ ካዓፅዎን ጥራይ ብዝኾነ መንግስቲ ኤርትራ ነዚ እዋናዊ ፀብፃብን ቀፃልነቱን ንምውዳእ ኣብ ኤርትራ ገዚፍ ክስስ ሰብኦ መሰላት ከምዘይተፈፀመ እንተተፈፂሙ ከዓ ናብ ገበናት ኣንፃር ሰብኣውነት ዝቐርብ ወይ ዝዓርግ ከምዘይኮነ ንዝበዝሑ ኣባላት ባይቶ ሰብኦ መሰላትን ባይቶ ፀጥታ ውድ ሕቡራት ሃገራትን ንምእማን ብዝለዓለ ከም ዝፅዕ ትርዱ እዩ። ነዚ ንምዕዋት ድማ ሓያል ብቕዓት ዘለዎም ጠባዕታት ክወፍር ከም ዝኾነ ይርጉፅ። To say the crimes may have happened, but they're random, and they definitely don't rise to crimes against humanity, and I suspect they will have very competent lawyers to argue that case. You know, what are the steps that the different UN bodies will take after these findings? ከምቲ ዝሓበርካዮ መንግስቲ ኤርትራ ገዚፍን ዝተረቃቐን ገሰታት ሰብኦ መሰላት ከምዘይፈፀመ ፈፂሞዎም ዝበሃል ዘለዉ ግስታት ከዓ ምስ ገበናት ኣንፃር ሰብኣውነት ዝቕፅሩ ከምዘይኮኑ ንምእማን ንዝተፈላለዩ ኣካላት ውድ ሕብረት ሃገራት ክእምንን ከስድዕን ክወፍር እዩ። እዚ እንድሕር ኮይኑ ተሓቂ ዝተፈላለዩ ኣካላት ውድ ሕብረት ሃገራትን ኣባላተንን ነዚ እዋናዊ ፀብፃብ ብከመይ ክርእዩ እዮም? ነዚ እዋናዊ ፀብፃብን ተግባራውነትን ከ ኣይናይ ወገን ይክቕበሎ ኣይናይ ከክቃወሙ ይኽእል ኢልካ ትግምት? Well, it's a mental exercise, but you can analyze the 50 members of the Human Rights Council and place them in like four categories. ብራቴ ግምት መንግስቲ ኤርትራ ኣብዚ ኩነት ናይ 50 ሚእታዊት ዕድል ዘለዎ ይመስለኒ። ኣብዚ ክንርድኦ ዘለና 50 ኣባል ሃገራት ዝሓዘ ባይቶ ሰብኦ መሰላት ኣብ 4 ደንበታት እዩ ዝምቀል። ደንበ ምዕራብ፣ ደንበ ኤስያ፣ ደንበ ኣፍሪቃ ከምኡውን ደንበ ምራቅ ኣውሮፓ። እዞም ደንበታት ነዚ ንገበናት ኣንፃር ሰብኣውነት ኣብ ኤርትራ ማእከል ገይሩ ቀሪቡ ዘሎ ፀብፃብ ብዝተፈላለየ ኩርናዓን ረብሓን ክመዝንዎ ከም ዝኾኑ ድማ ግቡእ እዩ። ንኣብነት መንግስቲ ኤርትራ ብጉዳይ ቁልላዊ ስደት ምስ ኤውሮጳዊ ሕብረት መስሪትዎ ዘሎ ዝምድና ኣብቲ ባይቶ ዝርከብ ኣባላት እቲ ሕብረት ነቲ ፀብፃብ ክቃወምኦ ወይ ከዓ ንከምስላ ተቐቢለንኦ ግን ንተግባራውነቱ ክዕንቅፆ ይኽእላ። ብካልእ ኣብቲ ኣፍሪቃዊ ደንበ ዘሎ ሃገራት መብዛሕትአን ኣብ ስልጣን ነዊሕ ብዝፀንሑ ንህላውን ኣሰራርዓ ናህጉራዊ ቤት ፍርዲ ገበነኛታት ዘይቅበሉን ብምዃኖም እዚ ንሰበስልጣን ኤርትራ ናብቲ ቤት ፍርዲ ክቐርቡ ዝምህፀን ፀብፃብ ክነፅዎ ልዑል ተኽእሉ ኣሎ። መንግስቲ ኤርትራ ኣብቲ ብሃገራት ወሽመፅ ዝምራሕ ዘሎ ዓረባዊ ልፍንቲ ይደጋገፍ ብምህላው እውን ኣባላት ደንቢ ኤስያ ናብ ባይቶ ሰብኦ መሰላት ነቲ ፀብፃብ ክነፅዎ ይኽእል እየ። ከም ሩስያ፣ ቻይናን ኪባን ዝኣመሰለ ሃገራት እውን እቲ ብዛዕባ ኤርትራ ወፂኡ ዘሎ ፀብፃብ ንምዕራባዊ ረብሓ ዘቐድምን
بمعرباوي مرحاي محادرنا اللو إلا نتأمينون كقوم وتخول الله بزي كازي من قستي أرتران ناحقرويان أكالات زمرحو بوليتيكينياتات كتسألو زخولو صحباتن قوزقواتن كأولو زخولو حيالات صحفتين كومون غازيت أنياتاتن أكتبستن عاسبو كلوني خلي بزخو ينبتغن إز أبصاب أبايتوس أو مسترات تقبالنا تكركبنا يزلو عدل حمسة ميتايتي. Do you think it would have an impact on the inside of the country? And what about on government officials who زي وانا ويتصب مرماري كوميشن امونغو حزبن منغسن ايرتران نصنحزم تنخبه خما يخطروي فلاين حزب ايرتران تصب ابزن تاي ترغمالو بتوسخت كوميشن اسماتنا ايتوم ابغبنات انصر سباونت ايدالوم زبلوم لعلو سبسلطان منغستن سلفن كومون وتادرين حلفتي سنيدو خمزولو يغلص مهلاو خي تصبصابزي ابلعلوت ابالات منغستن وتادرين حلفتن كما يزبل تصروا كل ويخل to protect themselves, you know, some people may be sure. In the lower military ranks or sure. There's a call here for us to be humble because as we learn from the Forto incident and the conscripts uprising حزب ارتنا حلفهم تصنح تصقماتن كريوم نصنح غبر مالسنا بغمت اتيخا زوانا وتصبصابن متصادم عواليتاتهم بخمس منجدي كتصلو يخليهم الكا خدمدم نبحق صقامي أتيس أبتصاب العلسة وستان منغستن وتهدرين حلفتي إرتران كنت خوزه الصواء المرأيقنا برزيدنت إسياز مرحزو الله منغستين حدقا مزوق وانفو نعم التعتصاف مغنيتات نعم مسرحن بهارن كالتن زولو منغستخم زخونا مردع الزياغ الأسي نابنت برزيدنت إسياز بعد ما مستتعزيز هبو مغنيت بزعبا مهواق زواء أرن أفريكا تخصيصو أقرا مستتعنو أبقرداي سومال زقبورو مكيار بوليسي مزقزيان ربحان زقايرون كلهم زباون ديبلوماسيون تسمبرتات مريتاون ميهون قزاءات إرتران نقدامين حايلتاتين هبنينا كبل تسانيهم أبزقوان زين هاقرا توشمت تعد المخفاتهم مس جوبوتي دوباوي كيناتاين نبران زحاسكوهم جوبيتوين أسراتي بلين كبل تسانيهم ساقطات مسبزحو بنتقار كواسا موسانو طب أبنتات مزحكين نزهم أبنى توصل كادمة تصاب تصاب مرمالية كوميشين سلوؤون خي سمر حد استمهنيتات كند أخمز خوني ما تأني بزخونا قناة زي تصاب تصاب زي قبل ألتون بقبانات كينا تتعيسهم زبهارون وتهدرين حالفتن لعلو سبسلطان منغستن سلوها كلوها كونتغنى قناة زي نوسي اتمنتاي قدام ولا نابها قروي بيتفردي قبل النيهات انتقربة يتي بيتفردي كابها قروم زوتو قبل النيهات رأيو كرح بولو مزخل أوي حيز الله سلا زخوني زوم بقبنات هنت أرسل أولنا زخصوصو إرتران حالفتين أب إرترا وكوف كسعز ولو كور مزخل حالقا أزي دروت You know, one of the questions we wanted to ask also is there are many different arguments, of course, about the, you know, there are many perspectives about the International Criminal Court. Often, especially African countries, people from Africa, scholars, everything, have, you know, feel like that the ICC... نلوكو عنا تاقورا بيتفرلي قبنين هادز ملكوتو زتفلالين تقرأ جوتن مجلسيتاتو وهابيهم بفلاي بأفريق عيما راحتي مهوراتن اتبيتفردي محاور مسارهن حدش معربا ومقزاتي نيو كولوناليزم كمزخونن علامو ادمانا بأفريق عين ترايزن نتاثر المخواني بتدقا قامز قلات سبس أمر ماري كوميشين أسفيرو ومزولو محسن تهاتكا أبقم بثمتاو منغستي إرتراون أتي هاقورا بيتفردي بمعرباوي بوليتيكا زدفان المعرباوي ربحا سرحان أكال كمزخونين سرح مرماري كوميشين دما معرباوي ربحا كمالئن منغستي إرتران بيتفردي كأربست على موديت مخانون مأمان كمسعر لحلو قمت هالبو بوغان إرتران تقامتو الدبات نزيب منغستي إرترا خي تزعلو اللو زي ترف مدى بن مرعنن أتي هاقورا بيتفردي نقول دايتو مرماري كوميشين بقبنا سوء مسلا الطعيس ومزلو قلس بسلطان منغستي إرترا خكاتل قبو كمزخونن مردان كما يزبل أرسل موغوتن كايرا لوتبل. Yeah, it's a great question. Actually, Yamane Gebrab in his Q&A did already attempt that this is not just an attack against Eritrea, it's an attack against Africa and all developing nations. So he's going even beyond Africa. So to me, to say that the ICC targets African countries exclusively is like saying European aid is focused on Africa. Or that the lowest developed nations are almost all Africans. I mean, these are not unrelated. So beyond that, let's take a look at those who have been indicted by the ICC.
So my question is, who is it on the list that you feel was wrongly indicted? You know, Kony, Omar al-Bashir, Jean-Pierre Bemba, Muammar Gaddafi, Laurent Gbagbo. I mean, who is it that you say, oh my God, they really wronged that guy. He didn't deserve to be on the ICC indictment list. መንግስቲ ኤርትራ ከምኡ ከም ዝብል ርዲእ የማነ ገብረኣብ እቲ ፀብፃብን እማምኡን ኣካል ናይቲ ኣብ ልዕሊ ኤርትራ ጥራይ ዘይኮነ ኣብ ልዕሊ ምዕባል ዝርከብ ሃገራት ምዕራባዊ ረብሓ ንምውሓስ ዝካየድ ሽርሕታት እዩ ክብል ኣብቲ ኣብ ከተማ ጀኔባ ዝገበሩ ጋዜጣ ዋዕላ ነፂኡ ወይ ብወገናይ ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበነኛታት ናብ ኣፍሪቃ ጥራይ ዘነፃፀረ ኢልካ ምድምዳም ኤውሮጳ ወረድኤት ናብ ኣፍሪቃ ጥራይ ዘነፃፀረ ወይ እውን ኩለን ኣብ ዝተሓተ ምዕባል ዝርከብ ሃገራት ኣብ ኣህጉር ኣፍሪቃ ጥራይን ዝረኽብኦ ኢልካ ከም ምዝረብ እየ ዝሓስቦ በቲ ውዳዓዊ ሰነኹን ተጠሚትናዮ ዝሓሸ ፈለማ በቲ ቤት ፍርዲ ብጌጋ ዝተኸሰሱ መራሕቲ ካልኦት ሃገራት በዓል መን እዮም ኢልና ንሕተት ከም በዓል ቢምባ ኣዛፊ ባግቦ ከምኡን ኣልበሽር እኳ እዮም ግድን እቲ ቤት ፍርዲ ጉልታት የብሉን ማለት ኣይኮነን ብወገናውን ሓለፋውን ገንዘበውን ውልቀ ሰባትን መራሕቲ ሃገራት ብገበ ናይ ክሰስን እዮም ንምባል እውን ኣይኮንኩን ብሓፈሽኡ ግና ፀብፀብ መርማሪ ኮሚሽን ብንፁር ኣቐሚጥዎ ከም ዘሎ ኣብ ኤርትራ ትካላውነት ዘውሕሶ ፍርዳዊ ኣካል ስለዘየሎን ንህላዊ ዚ ኣካልን መስርሑን ዝፈቅድ ፖለቲካዊ ኩነት ስለዘየሎን ብገበናት ኣንፃር ሰብኣውነት ተጠቂሶም ዘለዉ ገለ ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ጉዳዮም ብኣህጉሮ ገለ ወገናትን ከምኡውን ሓይልታት ደንበ ተቃውሞን ነቲ ውድብ ሕብረት ሃገራት ኣብ ኣርባዕታት ኣብ ልዕሊ መሰረሰ ውሳነ ህዝቢ ኤርትራ ዝፈፀሙ በደል ብምዝካር ኣብዚ እዋን እውን በቲ ውድብን ባይቶ ሰብኣዊ መሰላትን እቲ ውድብን ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ኤርትራ ካልኣይ በደል ከይፍፀም ስክፍታ ከም ዘለዎም ፍሉጥ እዩ ብመርማሪ ኮሚሽን ተነፂሮም ኣብ ዘለዎ ገስታት ሰብኣዊ መሰላት ግን ምስ ቀዳምነታት ናይቶም ዝገሃሱ ዘለዎ መሰላት ተፀምቢሮም ክኽበሩ ኣለዎም ዝበሃሉ ምስ ባህልን ልምድን እቲ ህዝቢ ዘይከዱ ሲቪላዊ ናፅነታት ከይህሉ እውን ካልእ ስክፍት ኣሎ ብሓፈሻ ግና ደንበ ተቃውሞ ነዚ ብመርማሪ ኮሚሽን ወፅኡ ዘሎ ፀብፃብን እማምኡን ይድግፎ እዩ one of the observations in Eritrean politics is that usually the government sort of reaches out or at least creates all these phantom enemies that there is everybody is out to get Eritrea and they really push that ሓደ ካብቲ ፖለቲካዊ ፀዋታት መንግስቲ ኤርትራ ኣባይታ ዘየለዉ ፀላእቲ መንግስታት ይኹኑ ሃገራውያን ኣካላት ፈጢርካ ተበዳሉ ኮይንካ ናይ ምቕራብን ህዝቢ ምሳኻ ክደናገፅ ምግባርን እዩ እዚ ድማ ነቲ መንግስቲ ዝኾነ ሓደጋ ወይ መጥቃዕቲ ክመፅኦ እንከሎ ህዝቢ ኩሉ ዓይነት ክውነት ገዲፉ ንመንግስቲ ጥራይ ክድግፍ ብዝድርኹ ዘመተታት ክውን ንምግባሩ ይሰርሕ ኣብዚ ጉዳይ እዚ ኸ እንታይ ርእቶ ኣለካ Of course. I mean, it's not just the Eritrean government. Any government would do that, which I think is called in political science the rallying around the flag. እዚ ሚል ሃዚ ኣቶም መንግስቲ ኤርትራ ጥራይ ዘይኮነ ብመንግስቲ ናይ ዝኾነ ካልእ ሃገር እውን ዝምሕተር ሚላ መንግስቲ ኤርትራ ብታሪክን ሰንደቕን መንነት ኤርትራን ህዝባን ክነግድ ኣካል ናይ ፓንኣፍሪካዊ ስምዒታትን ሓበራዊ ኩነት ናይ ምዕባል ዝርከበ ሃገራት ኮይኑ ብምቕራብ ንዝመፅዎ ፖለቲካውን ምዕራባውን ድፍኢት ኣለዎም ዝብሎም ተፃብኦታት ምውዳእ ክሰርሕ ምዃኑ ርዱ እዩ የማነ ገብረኣብ ኣብቲ ናይ ጀኔቭ ጋዜጣዊ ዋዕላ እቲ ፖለቲካዊ ድፍኢት ኣለዎ ዝበሎ ፀብፃብ ሓቂፎም ዘሎ እማሜታት ካብ ምሕፅንቲ ሓሊፎም ናብ ዝቕፅልዎ ከምዘይብሎም እዩ ክገልፅ ፈት እዩ ስለዚ መንግስቲ ኤርትራ ነዚ እዋናዊ ፀብፃብ ቀፃልነት ናይቲ ውድብ ሕብራት ሃገራት ንልዕላዊ ቀፃልነት ሃገርን ህዝብን ኤርትራ ንምውዳቅ ዝኽተሎ ታሪካዊ ፖሊሲ እዩ ዝብል ዘመትኡ ኣበሪኹ ንህዝብን ካልኦት ብረብሓድዮም ብካልእ ክኣምንዎን ዝመርፁ ግዳማዮን ወገናትን ኣብ ጎድኑ ንምግባር ካብ ምስራሕ ክዓርፍ ከም ዘይኮነ ሙሉእ እምነት ኣለኒ despite this information many Eritreans even though they may support the findings of the UN commission one of the biggest fears that you hear at least voiced in many circles is that the findings or situations like this in the international media will compromise the sovereignty of Eritrea and the government exploits that fear so ዝበዝሕ ካብ ህዝቢ ኤርትራ ነቲ ኣብ ፀብፃብ እዋ ናይ ኮሚሽን ተቐሚጡ ዘለዎ ረክበት ዝድግፍ እኳ እንተኾነ ሓያሉ ካብቲ ህዝቡን እቲ ፀብፃብን መፃኢ ምዕባለታትን ንልዕላዊ ግዝኣት ኤርትራ ወጋዕ ዕዳጋ ዝእቱ ከይከውን ልዕል ስጋኣት ኣለዎም መንግስቲ ኤርትራ እውን ነዚ ኣብ ህዝቢ ተፈጢሩ ክህሉ ዝኽእል ስጋኣት መዝሚዙ ነቲ ፀብፃብ ንምላቅ ዝገብሩ ኣብ ዘሎ ፃዕሪ ክጥቀመሉ ዝኽእል ይመስል
بتخال أون ود حورة هجرات بتخال أون لو يجزأت إرتاوي الرز الله إيطوبيا بزخون الجبن زاجين زي مخصصون سب سامر ماري كومشين إيطوبيا وقال الجرس كتخبر كم زق بعض رأي محت أنون نتوم سرحن سب سامر نتمر ماري كومشين بوليتيكو دفيت كم زلون بمنجستي إرتاح الدجاج قموز أن حزمتها تحذر بوليكونة طعام تود بعد نزوم أنت تاتنسك أتاتنزي أتوم عن تسيرم رغبة مر ماري كومشين والعلنة إرتاح أوقع على خمسة أتوم بخمي كرجعوت يقول تبرن The Commission of Inquiry called for faithful implementation of the Eritrea-ASDA-Ethiopia Boundary Commission ruling in its first report, and then it called for it again in this report. And so the Balmari Commission ab kadamayin kala ints abtsawo bin commission do binitsna akhtibar kam zigba mengist Ethiopia tsawion tamahtsinuni. Zibaz hay Eritrean taqam tuddbadma bin commission do Eritrean Ethiopian kitigbar zigba khsa zkhona. Muha akhlti tsabtsabat marmari commission nezkhona ziz digif khsa zkhona. Kullan wuddbat owanawi tsabtsab marmari commission lalen hager absigat ze wudd kam zkhona geren qobolo ogu. Also, I wanted to kind of touch up on some of the things. You know, sometimes, I mean, like you said, it's been decades. There's been a lot of information about the Eritrean government. Many people have witnessed the atrocities that go on. And ba'asirtat amatat tabla el hizbi bedelaz fitsim zerlo mengist Eritrea ba'hugroy mahbersa alam bib madrukhu kemotso tsonhu tsatat ez mengist zizlo miskaribiyu ejisk elleyu እንተ ጸንሃ ከ አመት ከ አመት ወናይ ነው ወህኒው ዝብሉ ዘረባታትን ህንጥይነታትን ከደጋጉም ይም ዝራዩ ወናይ ጸጸም መርማሪ ኮሚሽን ከ ነዚ ህንጥይነዚ ዝምሉ ሶሪ መስለካ ማለት ኤርትራን ተቋም ተውድባት ምስማህ በረሰብ ዓለም ሐቢሮም ነዚ ወናይ ጸጸም ማክሎምን ነዚ አብ ኤርትራ ዘሎ ስርዓ ዘአሊሉ መድረክ ተበጽሕሎ ደትብን the wise thing to do, the smart thing to do would have been to try to say, okay, you're Eritreans, we're Eritreans, we have a disagreement on how the government should be ruled, and let's argue about the mechanism for us to sell our vision to the Eritrean people. And that's called a democracy, where, yeah. Like Yamane Gebreab said at his presentation, Eritrea, Zulu Sra'at, Sultan Khaygaddif Kof Kamzvele, ترديوم اذا تبصحي زولو مدرخ مؤتلتنا يتكيت صنحين ووحد ديمقراسي السخينو كمقلاطفي نتي تدلي زولو لوط مخانو امينوم غزيف سعدن سراحني صبيونكم زولو طراي كرداز خل The other fear of that is out there of course is that reports like this may even make the government more dictatorial more crackdowns do you think that would happen or could happen بمرمر خمشن وتي زولو صطاب نغاسيا كايلاتات منغست ايرترا ابل الحزب مريس سخرو دي مسلكا كمز بلا صطاب نسرعات مريس وانا ديرون درز خنتا كي مصان زبر ديتا تيزون ملخنتو زعرغو دو يكونو دايو تلكا How I think about it is this, like, you know, we, the Eritrean people, are not even the constituency that the government of Eritrea is to win over. So if you look at the list of hyperactivities over the past, you know, three, four years, claiming that the constitution... انستي ارتران ابزن زحله فاصله 4 عامات تتحزو ابو ديسو مسلات يمحاش كم زلون مئمان كغبرم صفص ارتات بمسرته نربحان هلاين حزب ارتات تغنزي بيكون اتم صارتات بقون دوني اوروبا وحبرت المحوق واستراي امريكا يكونن ود حبرت اغرات يكون منستي ارتران اب سيفيل كود بينا كود كود سيفيل او سرعات يمحاشات كم زغبره ابزز مصون سبع ايكوناتاتن سدتن زعبا زغبرو اهغراويانن زبايان وعلاتات يساتف ملو كريوم صنحت واسوتات بوندو اوروبا وحبرات المحوغاس كم يكون مردا قدس اوروبا وحبرات زيكم حبرات من تات امريكا كب افريقيان مراحتي ازي تحت تصيت زلو زغون افريقا ومراحي ابايتا يحلو اي يحلو بزي يقدس ازي نوسلو خمس غبرن تغليصو كابت حبرات زي بالموغوس ايزركب ስለ ዝኾነ መንግስቲ ኤርትራ ነቲ ህብረት ከሕጉስ ኣብ ዝዋስኦም ዘሎ ተዋስኦታት ሰብኣውነት እዚ ኤርትራ ከም ዛዕባ የለን መንግስቲ ኤርትራ ንወከልቲ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ናብ ቤት ማእሰርቲ ሰንበር ወሲዱ ብዘይሕጋዊ መስርሕ ሰባት ኣይንኣስርን ኢና ኣሴርና ድማ ኣይነፅምትን ኢና ኢሉ ዩኣርእዎም እዩ ነተ እንድሃይናይተን ኣብ ዝተፈላለዩ ኣብያተ ማእሰርቲ ብዘይ ፍርዲ ተኣሲሮምን ዘለዉ ስድራ ቤታት ግና
نزع الدلزي زرخبو يكونو سلاز منغستي إرتران أولا الهزب زفتش مزولو قسد كزايلو دي خزلوغو بطو من أوروبا وحبرات المحقو أسوستو مسوك قمتاتي زعير ፕሬዝዳንት ኢሳያስ በመኽናት ኩቡር ሀገራው ዝኽሪ 20 ሰነ ማዓልት ሰማታት አብዛሃው ቃል ንብዝሕቶም አብ 12 ሰነ 2016 አብ ጾረና ምስተኻይደ ኩናት ህይወቶም ዝበጀው ሰማታት አመልኪቱ ዘኦመጠ ዝርዝር ካብ ሐቅ ዝራሐቀ መንባሩ ምንጭታትና ካብ ቤት ጽሕፈት ሚኒስትር መከልኻል ንዝረኸቦ ሓበሬታ ሙርኩስ በምግባር አረጋጊጾም ብመሰረት ዝተረኽበ ሓበሬታ ኣብቲ ናይ ጾረና ውግእ ህይወቶም ናይ ዝበጀው አባላት ሓልታት መከልኻል ኤርትራ ቁጥሪ 25 ከም ዝኾነ سلاسا كالو دما كبيل اكلاو مؤسل تبتحيوهم اموكس هوسبيتال دك امحارة هوسبيتال حليبتن اورتان تعاقبون بمهلاوهم قطل سماعتات كزايد كمزخيلي تقمجي مزلو فخوز بلا اكلاو مقدقات تبتحيوهم 240 شومونتن ابلات حالتات مكالخالوهن ابسفلا ليوة تهدراوهن هوسبيتالات هاجر حكمنا ورديئتي قبرو لهم كمزلو اتا حبريتا ستاكس پرزيدنت إسياد زهابو حبريتا كابك انزن كاب سمعتنا تينلتن زنقال خمزيكونا بتنسلا مجلت إلو زهاوة قوغي حابريتا كتردا كمزكال زمالكوتو منجتا دمت مدرخ نتقرن أبايتا زواردن سب أو خاسيا كهب زي موسانو أبلع لزوم حدشت سماعتات نزلو نعك أزمالكت كمزخونة يردو بتي أبدوبات تخاسيتو زلو دروون نايسالست قج اترا إلو نخيك اتسل تساقي إلو زلو تادرا وطري أبكلتي وغان تمزجي بزلو سب أو كسارا أزوي كبير كمزخونة يو ككلت سانيحو مبل سلاسان كلتان سروع عقيبو زا سلاسل زلو بايتو سبقو مسلات ودوب حبرات هاقرات عب إرترا قبنات انتقار سبقو نتي في تسام كمزلو الزنات الرغبتات نزاس فرق تسام تساب مرمار كوميشن بعصران حدن سنة كلتشحن عصر شدشتن سميعو نتي تساب تساب نابتي 40 شوعتن هاقرات زد ارنف بايتو زا اربا ابو منبر مرمار كوميشن سبقو كنتات عب إرترا او استرالاوي مايك سيميز عب إرترا قبنات انتقار سبقو نتي في تسام كمزلو حبيرو فتسام تتام قبنات ناب اهغراو بيت فرد غبنن ياتات كومرحو بكمشنو قريبو نزل امامه ابالات هغراو تبايتو ودع غنزابي كهباليو اتري رصوي زلو لصبصبت مرمار كوميشن دحر مسمع عزبزحه ابال هغرات تبايتو نت اب ايرترا غبنات انصار سبعونات يفصم كم زلو زحبر صبصبن فصمتو نا فرد خرب زصو امامن ات كوميشن دقيفن اللوا نت صبصب زدغفان اب ايرترا سرتيو زلو غساتات كم زشقلن ناي زغلص ابالات هغراتن مستنت تصبصا بدلو استقوم انكم اون كعقبا زمرطان ابالات كنطاطرن كلو بعت فز زايديو باتو يمان غبر اب تمرحو اب تبايتو ان منغس اتراز وكلا وغان زرت مغوت اب كند مقرب رخبتو كوميشن مسرز وحدون بوليتيكاو دفي زلون زبل فحشون دفنن تقوم ودحر مسمع زي حق نصبصا مرمار كوميشن بتوم اب قرعاتن تصا ودوب حبرات هاغرات ناي كتما جينيفا تاكيبوم نتصبصبتا كوميشن زقاومو زنبر وحدا دغفت منغسي اترا كمسكرايو فتينو منغسي اترا بصبي بربحاتات نزدغفو ايرتراويانن مسواناور ايرتراو شجر زخونه قربت نزايبلوم ايتوبيان وغنات ململون بغنزب عاسيبون نتنا 21 نايتا اومو سلف خمزه كايدو زاكيت بحالو صبصبات ترغاغيصلو ابتي بدنبتات اهغرات عالمنا زوكل بايتو سبا مسلات كاب دنب ايوروبا زخنا كم فرنسا زبل هاغرات ايوروبا حبرت كم اون نروين بريطانيان منغسي ايرترا نايش حنت شعات 290 شعات قوام كتكبر سبا مسلات من محياش كفتنا زقدمو تبغساتات كوسد بسمرمار كوميشن مسفليت الاخت ودوب حبرات هاغرات نسبا كناتاتن كتحبابر كم زغبا طايسن نتي بمرمار كوميشن زقربا صبصاب امامن كم زدغفو ارغاغيصن دحرتي أبدوبات إيرتران إيتوبيان أنت إيزولة قزيف وتهدرا وكونتات منيسر مكالخال إيرترا نخ أتلزخ الكوينات نتيغوم ناب قرباب تهجرات بلعول كترخ سدادو نزم الدبو من إسيات نمكتا أبدوبات أنا حلوة كهلو زئزز حدش ممرحي أما حلاليفو
ሚኒስትሪ ምክልኻል ኣባል ክፍሊ ርክባ ዝነበረ ሜጀር ተኽላይ ፋሲል ሊቫን ብ17 ሰነ ኣብ ሰዓታት ናይ ንግሆ ማለት 630 ብረት ብዝዓጠቑ ኣባላት ፀጥታ ካብ መንበር ገዝኡ ተመቑሑ ከም ዝተወስደ ወኪል ድምፂ መድረክ ካብ ከተማ ኣስመራ ሓቢሩ። ሰላማዊ ህዝቢ ከሳእን ክብድልን ብመንግስቲ ኤርትራ ተመዚዙ ንነዊሕ እዋን ከገልግል ድሕሪ ምፅናሕ ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት 216 ዝተኣስረ ኣባል ሃገራዊ ድሕነት ብሩለ እስማዒል ካብ ቤት ማእሰር ተምሊጡ ብመንገዲ ሱዳን ናብ ኢትዮጵያ ከም ዝኣተወ ተፈሊጡ።